مزن وزیر شہباز شریف ءَ گوں اسلام آباد ءَ چین ناظم الامور پینگ جین زو ءَ گوں گند ءُ نند۔ کراچی ءَ چینی باشندہانی بیران بوگ ءِ سر ءَ گوں چینی سفارتکار ءَ دلپدردی درشان کتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءَ چینی باشندہ ءُ ادارہانی سیکیورٹی گیش کنگ ءِ فرمان داتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ کراچی یونیورسٹی ءَ چینی باشندہانی سر ءَ وت کش ارش ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ گوشتگ کہ یک پندلے ءِ درچ ءَ بے گناہیں مردم نشانگ جوڑ کنگ ءُ مہلوک ءِ جنگ ءُ کشگ جوانیں عملے نہ انت۔ لاہور ہائی کورٹ ءَ حمزہ شہباز ءَ پنجاب ءِ سروزیر ءِ بستار ءِ عہدہ ءِ سوگند دئیگ ءِ واستہ پنجاب گورنر کڈنی داتگ ءُ گوشتگ کہ داں باندا سوگند ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ گورنر پنجاب وت یا وتی جاہگیر ءِ وسیلہ ءَ سوگند ءَ بہ دنت۔ نوک گچین بوتگیں پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءِ درخواست ءِ سرا لاہور ہائی کورٹ ءَ چیف جسٹس لاہور ہائی کورٹ امیر بھٹی ءَ فیصلہ داتگ۔ نون لیگ ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ پنجاب ءِ سروزیر ءِ سوگندی مراگش زوت ءَ برجم بیت، نوں صدر یا گورنر ءِ گورا ہچ راہ پش نہ کپت۔ گورنر پنجاب ءَ ماڑی ءَ پندلانی بنجل جوڑ کتگ، آمید گس صدر کڈن کتگ کہ آ آئین ءِ پاسداری ءَ بہ کن، اگاں آئین ءِ سر عمل درآمد کنگ نہ بیت گڑا آمید گس موجود انت۔ اکبر ایس بابر ءَ گوشتگ کہ الیکشن کمیشن اے کیس ءِ فیصلہ ءَ بہ کن، پی ٹی I ءَ اے کیس ءِ ادراج کش دئیگ لوٹیت۔ ما اے کیس ءَ داں گڈ آسر ءَ سر کنگ لوٹاں۔ سپریم کورٹ اگاں روگ کپیت، پیسر سپریم کورٹ ءَ ہم رواں۔ یک نیمگے پی ٹی I election commission لوٹ کنگ ءَ ءُ دومی نیمگا الیکشن کمیشن ءَ ہلاس کنگ لوٹیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ ریاست ءَ رستگیں ٹیکی ریاست ءِ مڈیاں، دری ملک ءَ رستگیں ٹیکی کسی خاندانی مال نہ کہ بازار ءَ بہا کنگ بہ باں۔ عمران خان ءَ پاکستان ءَ گوں دوستیں ملکانی سیادی سودا جتگ۔ خیبر پختونخوا ءِ دمگ زرباری وزیرستان ءَ ناشرکارانی سیکیورٹی فورسز ءِ سر تیرگواری، تیرگواری ءَ دو فوجی ورنا جنگ بوتگاں۔ چریشی ءَ پد سیکیورٹی فورسز ءِ نیام ءَ پسہی کاروائی کنگ بوتگ۔